السلام علیکم ملا اعجاز تربتی، منی نیما چہ ترا سلام سر بہ بی اور سلامت بات ئے۔ او منی چند سوالاں، ما ملا صاحب تئی گوما کنگا نے، تو تربت ءَ نشتگے یا کجا نشتگے؟ منی چند سوالاں۔ منی سوال چو اے وڑایاں، یک انسانی زند و ظاہری آئی جنازہ ءَ بکشی و چار چرایا ایر بکن، ثوابیں گناہیں؟ منی دومی سوال اشیں کہ آ کپن گورا بکن اور میدان ءَ ایر بے زند و ظاہری و پدا آئی سرا عمل مکن، آئی بارے تو چی گوشے؟ سیمی سوال اشیں کہ آ ماتانی شیرانی قسمہ بوا اور آ کارا مکن، تو ادا چی گوشے؟ و چارمی سوال منی اشیں کہ ما اگر اے کار نہ کت، منا چمپل بجنے۔ ایشی سوال جوابا اعجاز من ترا لوٹاں، کدی دئیے، مرچی دئیے، باندا دئیے، کجام بھی نیکسٹ ٹائم دئیے، ما اے سوالا پہ ترا لوٹاں، تو ایشی مارا پسوا بدے تاکہ ما دل یقین بئیں۔ سلامت بات اعجاز صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یک انچی پچیں سوالے، یعنی کہ سوشل میڈیا تھرو ءَ یک منا چی کتا، منی نام ءِ سرا راہ داتا، مختلفیں ساتھیانی نیمگا چی منا سر بوتا۔ آ جستاں چار سوالاں، یکیں سوال توکا مرد نظم بکن دی بگری۔ سوال سیاسی، جمہوری اور جواب لوٹی اسلامی، زانے، اے دوئیں گپ وت موتا، یعنی کہ سمجھو نٹاؤ کرنا، سوال سیاسی، جمہوری، جواب لوٹی اسلامی۔ اولی سوال اشی کہ گوشی کہ یک مردمے زندگ بہ بی، آئی جنازہ کشک چونے؟ دومی اشی کہ یک مردمے زندہ کپن گورا بکن چونے؟ سیمی یکی وتی مات ءِ شیر ءِ قسم بوا، اے چونے؟ چارمی یک مردمے گوشی اگاں من پلان کار نہ کو، من چمپل بجنے، اے چونے؟ چار سوال، اے دور جمہوری سیاسی سوال ہیں۔ نشانی اسلامی جواب لوٹی۔ مروچی 3 رجب المرجب 1446 ہجری مطابق 4 جنوری 2025 سے جواب دیا گا۔ بچار حضرت مولانا مفتی درولی خان صاحب رحمۃ اللہ علیہ فرمائتگ، یک مردمے چم گراں، آئی جنازہ بدے، بلی زندگی، آئی چمانی گرگ رو، سمجھتے نا؟ مسئلہ پدا دیکھ، پدا آئی چم نہ گراں، بلی توری کانٹی چمی بی بی۔ انچو یعنی کہ آئی چم یڈک بہ باں۔ ہر کسارا چاری ارا دو کپوکاں، سمجھتے نا؟ بلائیں آئی چم گرنتیں، کوواں کپوکاں، بلے تو آئی رکھ جنازہ دا۔ سمجھو یک علاج نا، علاج گنجائش درتکا کہ بقول بلائیں مفتی واجہ حضرت مولانا شیخ الحدیث مفتی ضرولی خان صاحب رحمۃ اللہ علیہ، اوشی کہ یعنی چم گروک جنازہ دیے گنجائش ہستیں۔ تو یک مردمے مثلاً چاری سیاسی حوالہ چی، صحیح سیاست ہی تو زانے، من گوں سیاست تا زیادہ روابط نہیں منا، نہ من سیاسی مطلب اشیں کہ مصروفیت ہے تو کہوں۔ تو آئی ءَ کہ سیاسی حوالہ ءَ جنازہ ہی بوتا، سمجھتے نا؟ اگر کسی ءَ چو کتا، تو کسی جنازہ اگر زندہ ونتا، تو یک سیاسی، یعنی کہ یک تقابلی مقابلے، یک سیاسی جنگی، سمجھتے نا؟ تو یہ نہیں کہ نو مطلب اشیں کہ شرح نو اسلامی رنگ دیگ بہ بیت۔ دومی گپ ایش کہ کفن زندگ ءَ گورا کنگ تو اے بھی یک سیاسی حوالہ ہے، سمجھتے نا؟ یک سیاسی وتی مطلب پیش دارگ کہ بس میں نو ما نو ایشیں کفن گورا نو ما وتی مطلب ایشیں کہ سب کچھ ہمیں کتگ و بس خلاص۔ باز مرد نوشی کہ منی جو پاگ منی کفن ہے، یعنی من نو نترسی، منی ایشیں کفن منا گون نہیں، ہما مثال ہیں۔ سمجھتے نا؟ باقی ماتے گورے شیر قسم و سک حرام ہے۔ سمجھتے نا؟ اللہ چی سوا دگہ چیزانی قسم تو چو بھی گوشت نہ کنے کہ منا کعبہ قسم ہے۔ تو گوشت کنے منا رب کعبہ قسم ہے۔ ماتا چی علاوہ، مچی چیشنتی اللہ چی علاوہ، جا قرآن قسم ورک شریعت جائز ہے۔ یہ دنیای کوئی بھی چیز بھی، سمجھتے نا، چکے سرے قسم ہے، کئی قسم ہے، ماتے گورے شیرے قسم ہے، یا منا وتی مطلب اشیں کہ زمین نے قسم ہے، گل زمین نے قسم ہے، یا کجام بھی مخلوقی چاہے بھی بھی، کسی باشد، سمجھتے نا؟ حتیٰ کہ تو یہ بھی گوشت نہ کنے کہ منا محمد قسم ہے، صلی اللہ علیہ وسلم ہے، یا منا فلان پیغمبر قسم ہے، نہ، قسم صرف اللہ واسطہ۔ اللہ چہ اس علاوہ مخلوق قسم ورگ حرام، چاہے کارا کسی بھی بکن۔ اور خاص کر اگر یک مردمی کہ علم والے مردمی بہ بی، سمجھتے نا، آرا علم است، آئی وڑ بکن، عجیب، یعنی کہ یہ یک اسلامی چیزی، بالکل نباید کہ مردم غیر اللہ قسم بوارت۔ سمجھتے نا، یا من تئی سرے قسم ہے، سمجھتے نا کہ میں کارا کئیں، تو شریعت ترا غیر اللہ قسم قطعاً اجازت نہ دنت۔ سمجھتے نا؟ و باقی تئی چارمی سوال کہ اگر میں کار نہ کو، منا چمپل بھی جنے، سمجھتے نا؟ یہ ہم یک کم سیاسی گپی۔ سمجھتے ہیں، جیسے کہ اکثر سیاسی مردم وتی مردمان رواں چونے چونے باغ پیش داراں تو چونے چونے، سمجھتے نا، کہ مئی کی ماں کی پدا ما شما گنداں کہ آ چیز نہ باں، سمجھتے نا؟ تو ایشی مقصد یہ نہیں کہ مثلاً یک مردم یا گپ کو تو آ نہ کو لازم تو برو چمپلی بجن، چو ہم نہیں کہ یہ معنی ابر ہے درو گپ۔ سمجھتے نا؟ باقی ایشیں کہ مسلمان آئی پہچان ہمیشیں کہ آ وعدہ خلافی مکاں، مسلمان ہما کہ وتی وعدہ سرا پابند بہ بیت۔ کسی کہ وعدہ خلافی کنتے، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، منافق جو نشانی آئی تو کہ بزاں یک نشانی موجود ہے، چاہے کسی باشد، اول کسی کو وعدہ مکاں۔ مقصد ہے کوئی بھی، اکثر ما دیستا مخلوق انچو کننت، سمجھتے نا؟ مخلوقانی کو وعدہ کننت، پدا وعدہ خلافی کننت۔ تو شریعت اسلام مزاج بالکل مخالف ہی گپ کہ وعدہ خلافی کی بکن۔ سمجھتے نا؟ ہاں، یک کار اسے تو انشاءاللہ ما کوشش کئیں، انشاءاللہ منی دستا بو ما کئیں، یہ دگہ گپی، بلے پکا میں کارا کئیں، میں یہ کارا مکمل کئیں، شمارا دئیں، یہ منی وعدہ میں کارا کئیں۔ سمجھتے نا؟ ما انچو یعنی تصدیق میں من چمپل بجن نہ کت، پدا کار دستا ببیت تو مردم مکائیں، غلط انت۔ ہاں، اگر دست نہ رسگائیں، وس نہ بوگا انت، کوششاں بلے نہ بوگا انت، تو نوں اللہ گورا پدا اللہ شتر زان کہ یہ وعدہ خلافی بو یا ایشی دست نہ رسگا انت۔ مثلاً یک مردمے ار تو گوشے کہ من ترا مطلب اشیں کہ یک فلان چیزی دئیں، بلے تو کوششا ہے، آ دیمی مردم سمجھی ایشی بلکہ گوما مطلب وعدہ خلافی کو، بلے حقیقت تئی کوششا انت۔ تو اللہ گورا ہما ٹیما مردم وعدہ خلاف بی کہ حقیقت ایشی دل نگوشی من بکیں۔ صرف مردمارا رائے آرگ واسطہ یا دومی لفظاں تو کا دھوکہ دیگ واسطہ گوشتا۔ تو بہرحال وعدہ خلافی مومن صفت نہ انت۔ و اللہ رسول فرمائے، منافق جو نشان ہے، تو کا گپ جن دروگ بندی، سمجھتے نا؟ اور مطلب اشیں کہ وعدہ کن وعدہ خلافی کن، یا کہ امانت دا، تو کا خیانت کن، یہ منافق نشانی ہے۔ دیگہ حدیث تو کن کہ گپ جن گڑا زاد انت۔ تو مرچی مسلمان معاشرہ یہ چیزا چی وتر بہ بچارینیت، کدی کسی گوں وعدہ خلافی مکن اور سیدھا سیدھا وتی زندگیا ہما نہجا بگوازینی کہ اللہ چرائی راضی بہ بیت۔ بہرحال، چونکہ تو سوال کتگ ات، لہذا منی ذہن ہرچی کہ ات من جوابان دات۔ بہرحال، سوال سیاسی و جمہوری اور جواب پدا اسلامی تو ظاہری دو تضادی چیزاں، بل نباید کہ انسان وعدہ خلافی بکن یا غیر اللہ مطلب قسم بوا، ہما قسم کہ اللہ پاک چرئی چی ناراض بہ بی اور اللہ شدید ناراض بی وقتی کہ مردم مخلوق قسم بوارت۔ امید ہے کہ انشاءاللہ ساتھی وتی جواب چی مطمئن بیت۔